ہور وی تساں کی چیزاں چیک کرائی چھوڑنے آں، بھائی نے اتھے رکھیاں ہوئیاں۔ ٹھیلا لایا انہیں۔ آئی گیا میں گڈی کی اور تساں دسنے چلنے آں کہ اساں چپلاں نے جوڑے اج انشاءاللہ انگلینڈ نی طرف روانہ کرنے۔ اس نے نال کپڑے وی او تساں چیک کرانے آں۔ السلام علیکم، امید کرنا سارے بھینا بھرا ٹھیک ہوسو، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ تساں دسنے چلنے آں کہ اج 4 تاریخ ہے اور پہلا روزہ انشاءاللہ 11 تاریخ نے، زیادہ چانسز ہے کہ پہلا روزہ 11 تاریخ ہوسی۔ اساں نے ایک خالہ ہے، انہاں رابطہ کیتا سا اساں نال کہ موہڑہ کنیال ایک فیملی ہے، تساں انہاں تک عید راشن پہنچائی دو۔ اس سلسلے کی اج اساں چلساں سنڈل، سنڈل سے جلی تے اساں راشن گھنایا۔ اس کے بعد پھر اساں اگے چلساں، تساں دساں کہ اساں اس سال کس طرح راشن دیساں، کس طرح انہاں تک پہنچاساں۔ ویسے پچھلے سال اساں کافی سی فیملیاں کی راشن دتا سا، رمضان سے پہلے وی، رمضان نے اندر وی راشن دتا سا۔ اس وار وی اساں انشاءاللہ رمضان نے درمیان کی وی راشن دیساں اور اگلے دناں کی اساں انشاءاللہ مزید فیملیاں کی راشن پہنچاساں۔ لیکن خالہ ہمارے رابطہ کیتا سا، آخنے سے کہ تساں انہاں تک جائی تے پہنچائی دے راشن۔ اس سلسلے کی اساں چلنے آں، نال نال تساں دسنے رہساں کہ اساں کتنا راشن گھنساں، کس طرح نا گھنساں اور کس طرح انہاں تک پہنچاساں۔ آئی جو۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو دوست جی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو جی؟ کیا حال ہے بھائی عرفان، ٹھیک ہو؟ پھر اللہ نا شکر ہے جی، ٹھیک ٹھاک۔ آپ سناؤ، خیر؟ الحمدللہ، سب ہے جی ٹھیک ٹھاک۔ اور سب خیر خیریت دی؟ جی جی، الحمدللہ۔ اج ماشاءاللہ کوٹھی شوٹھی لائی ہوئی دی، فل تیاری کی۔ میں گھروں دتی نے، بڑے دیہاڑے تو بعد میں لائی۔ میں اگے امین صاحب وی آخنے سے جی اج بڑی کوٹھی شوٹھی لائی نے تے۔ تساں پتہ کہ اساں پہلے ہی بھائی عرفان نی گڈی کھڑنے رہے ہاں، جس لے اساں کدے جانا ہے، بھائی عرفان کی اساں آخنے ہونے ہاں کہ اساں ادھر جانا تے پھر گڈی گھنی تے دستی پہنچنے ہونے۔ اچھا جی، اس جائی رہے ہاں جیڑی مین چڑھائی ہے گولمی نکی لی، اتھوں تساں دسیا سا کہ کٹائی پچھلے دنوں جاری سی، کٹائی مکمل ہوئی گئی جتنی کرنی سی نا، لیکن اتھے ہن سلائیڈنگ شروع ہوئی پئی۔ بارشاں ہوئی دو ترے دن، اس نے نال بہت زیادہ سلائیڈنگ ہوئی گئی۔ اس سائیڈ تکو اپروں ٹائر اڑی گیا، اس سائیڈ وی سلائیڈنگ ہوئی سی، کٹھی کیتی نے کراہ نال۔ سائیڈ پر چیک کرو، تکو ہائٹ کتنی زیادہ بنی گئی۔ عرفان، یہ تو بہت زیادہ ہائٹ بنی گئی، اس نے بارے کی کیا سمجھنے ہو، کیا کرسو؟ اے کیا کرسن جی، دیوار نہ لگا اچھرا جی، ہاں، بہت مشکل گل ای، گڈی نہیں اٹھوں گزرسی، اے بٹے جڑے تکنے پے اس۔ بالکل۔ ایک بٹا وی ٹہیا اپر چھتا نے یا سکریناں پر، تے کچھ وی ہوئی سکنا۔ تے تکو نا اتھے وی بڑے بڑے بٹے نا۔ وہ بڑے بٹے، تے جس طرح اے دیوار لائی نے نا، کم از کم اتنی لائی دئی ہن، تے پھر وی کچھ نہ کچھ چلو آسرا ہوئی سکنا، لیکن وقتی جڑی اے صورت حال ای نا بڑی خطرناک ای۔ خطرناک ای۔ اور چلو تکنے اس نے بارے کیا کرنے۔ ہاں، اے ٹھیکیدار صاحب اچھن تکن، تے کوئی مشورہ اچھا جا دین۔ بالکل، ہائٹ تے فی الحال بہت زیادہ بنی گئی۔ جس دن بارش سی، اس دن ادھروں گڈیاں سب جیسی کونی جانیاں سیاں، کیونکہ اپروں بٹے ڈھینے سے۔ چڑھائی تے ختم ہوئی گئی، لیکن دیواراں نی ضرورت ای، ہن تکنے کہ کیا بننا۔ نال نال چلو تساں دسنے رہساں۔ اساں پہنچی آئے ہیں سنڈل، اتھوں شاپ پروں اساں سودا گھننا۔ اتھے سستا آٹا آیا وا، رش تکو کتنا زیادہ لگیا وا۔ میں بینکا کی گیا سا، بھائی کی دسی گیا سا کہ تساں سودا اس طرح شاپرے کو، میں بینکا چ اچھنا، کیاں کہ پیسے بینکا چ کڈھانے سے، میں ہے چلو پیسے میں اس طرح کڈھائی نا، انہاں کی دسی گیا سا۔ جلی تے تساں دسنے آں کہ سودا شاپرے پائی رہیا، اسی نے کڑیاں کڑیاں چیزاں شامل کیتیاں اساں اس پیکج کی۔ اچھا جی، سارا سودا اساں نا شاپرے نے اندر پی گیا۔ تساں دسنے چلنے آں کہ ٹوٹل پنج چیزاں ہیاں جیہڑے اساں نے اس پیکج نے اندر شامل ہیاں۔ دو 20 20 کلو نے بیگ ہوئی گئے آٹے نے، اس تو علاوہ ایک تیلا نی بڑی بوتل ہوئی گئی، اس تو علاوہ 6 کلو چاول ہوئی گئے، اس تو علاوہ اس سائیڈ کھجوراں ہوئی گیاں، نال سیویاں ہوئی گیاں، دو اس نے پیکٹ سیویاں نے، نال شکر ہوئی گئی، اور نال اس سائیڈ پوٹھی دال ہوئی گئی، اس سائیڈ چنا دال ہوئی گئی، اور اس تو بعد مونگاں نی دال ہوئی گئی۔ اور اس تو بعد تساں دسنے چلنے آں، بریانی مسالے نی ڈبی ہوئی گئی، اس تو علاوہ تھوم ہوئی گیا، ہلدی ہوئی گئی، نال ہی سائیڈ مرچی ہوئی گئی، نال ہی سائیڈ گئی نا ڈبہ ہوئی گیا بڑا، اور نال ہی سائیڈ جامِ شیریں ہوئی گیا۔ اس سائیڈ تساں نظر آئی رہے ہوسن دودھا نے ڈبے، کلو کلو آلے پنج ڈبے، اور چاہ نا بڑا پیکٹ۔ اس تو علاوہ اس سائیڈ کپڑے دھونے آلا صابن ہوئی گیا، گرم مسالہ ہوئی گیا نال، اور نال لائف بوائے ہوئی گیا، اور نال ہی اس سائیڈ پیاز ہوئی گیا۔ لائف بوائے دوئے اور نال ہی کپڑے دھونے آلے ترے چاکیاں، نال ہی اس سائیڈ 6 کلو چاول ہوئی گئے۔ اس تو علاوہ نمک اس سائیڈ ہوئی گیا، نمک میں نہیں سا دسیا۔ اے تقریباً 22 چیزاں نا ایک پورا پیکج ہوئی گیا۔ ہن اساں اے سارا سامان گتھے نے اندر پیک کرانے آں۔ چو جی نکی بھائی، آٹے نی گتھیاں۔ آٹے نی گتھیاں اساں اس طرح رکھی چھوڑنے آں اور باقی او سامان اساں گتھے نے اندر پیک کرانے آں تاکہ سارا سامان سوکھا مٹی جائے۔ نال ایک ہی چیز ہے نی کمی رہی نا جی، ماچس نی ڈبی چاہیے اساں، ڈبہ۔ ٹھیک ہے، او اس نی کمی رہی سی، اے بھی ہوئی گیا۔ اس تو علاوہ ایک اور چیز نی اساں یاد کونی سی جی، سارے پیکج نے اندر شامل کرنے نی، آلوآں نی۔ آلو بھی اس نے اندر شامل کرنے آں۔ اساں ایک دھری آلو شامل کرساں، مطلب کہ 5 کلو۔ 5 کلو نی ایک دھری ہونی ہے۔ بھائی نے دسیا آلو بھی بنے پے، او بھی اساں نال شامل کرنے۔ ہاں، ٹھیک ہے۔ ہوئی گیا بل 22,190۔ 5 کلو آلو شامل کیتے اس نے، ماچساں نا ڈبہ، 2 کلو لے دودھ والے ڈبے اور نال ہی چاول 3 کلو شامل کیتے اس نے۔ پہلے بنتا سا 20,000، پھر بعد ہی 22,190 ہوئی گیا۔ ٹھیک ہے، ہن اساں گڈی بہنے آں۔ اساں سنڈل نسوارا دربار نے قریب سے جائی رہے آں۔ اساں نال ایک اور بھائی شامل ہوئی گئے جی۔ بھائی لفٹ منگی ہے، آنے کہ سنڈل کراس تک چلساں، انہاں کی لفٹ دتی ہے، اس رکھی لی سائیڈ جاسوں نے۔ اساں بائی پاس رستے آئے آں، پہنچی آئے آں امب۔ امب مین روڈ نال اچھی ٹچ ہوئے آں۔ ٹائم ہوئی گیا 1 بجے 49 منٹ۔ اتھوں اساں ہن چلساں موڑے کنیال۔ اساں اتھوں ہونے آں رائٹ سائیڈ سلطانی چوک۔ لے جلنے آں اگے، تساں دساں۔ تساں دسنے چلنے آں کہ جس لے اساں چینل سٹارٹ کیتا سا، اس لے اساں موڑے کنیال نی ویڈیو بنائی سی، نیچے جیڑا سلطانی چوک آ، اساں اتھوں ویڈیو نا سٹارٹ کیتا سا۔ اس ٹائم اساں نی ویڈیو پہلی جیڑی وائرل ہوئی سی، موڑے کنیال نے گرائیں نی ہوئی سی وائرل، اور کافی زیادہ اس لے بندیاں تکی سی ہے۔ اس ٹائم اساں چینل سٹارٹ کیتا سا، اس لے 12,000 بندے او ویڈیو تکی سی۔ اساں پہنچی آئے آں، اتھے اساں راشن دینا۔ اساں آئی گئے موڑے کنیال تے اتھے اساں سودا دینا جس فیملی کی، انہاں نے کھڑنے باہر۔ ایک آٹے نی گتھی تو جائے گی۔ تھوڑا نقیب کی چواؤ نا۔ اے بندہ تھوڑا ٹھیک ہے۔ باقی اساں سامان تے آندا سارا، لیکن مرغی نہیں ہوندی، اس نے انہاں کی پیسے دے چھوڑنے آں۔ اساں اتھے انہاں کی سودا دتا ہے اور ہن اساں انہاں کی پیسے دیساں کچھ تاکہ اے مرغی چائی کنن، کہ اساں گوشت کونی سا آندا، باقی اساں سارا سودا اتھے انہاں کی دی جلیا۔ الحمدللہ، الحمدللہ، اساں اس فیملی تک راشن پہنچائی چھوڑیا۔ اس کے بعد اساں ہن امب آئی گئے آں، جنہاں باجی نے اس فیملی بارے راشن بھیجیا، دعا ہے کہ اللہ پاک انہاں نے رزق، مال، جان کی برکتاں عطا فرمان، انہاں نے دتا ہوا اپنی بارگاہ قبول و منظور عطا فرمان ہے۔ اساں رمضان سے پہلے پہنچائی رہیا، کیونکہ کوشش کرنی چاہیے کہ رمضان سے پہلے راشن ہے جس جس فیملی تک پہنچانا ہے، تساں پہنچائی دو۔ اساں اسے طرح الحمدللہ پہنچائی چھوڑیا ہے اور رمضان نے اندر بھی اساں انشاءاللہ فیملی کی راشن دیساں۔ اس فیملی نے اندر کافی سے بچے بھی شامل سے، کافی بڑی فیملی سی جنہیں کی اج اساں راشن دتا ہے۔ اس کے بعد ہن اساں جساں ڈڈیال شہر لے راستے، ڈڈیال شہر کی کوئی دو چار کم ہے، جلے تے کم کرنے نال نال تساں دسنے آں، آئی جو۔ اس ٹائم اساں پہنچی آئے ڈڈیال مقبول بٹ شہید چوک۔ اساں اس فیملی نی ویڈیو کونی بنائی جنہاں کی اساں راشن دتا ہے، صرف تساں دسی رہیا کہ اساں موڑے کنیال نے اندر دتا ہے، تساں کی لوکیشن ہی کونی دسی کہ کہڑا مکان سا۔ اساں انہاں نی عزت نا خیال رکھنے آں، اس وجہ اسی ویڈیو نہیں بنائی۔ بینکے گیا سا، بینکے اتنا زیادہ رش سا، بینکے کی کم تاں نہیں ہویا۔ ہن ٹائم ہوئی گیا تقریباً 3 نا۔ اساں جلنے آں، کھانا کھائی کنے آں۔ نیندر آئی گئی۔ کھانا کھانے سے بعد انارکلی وچوں پیکنگ لے شاپر چائی کندے۔ اس کے بعد اساں انارکلی تو چائی کنے آں کچھ سلونیاں اور کچھ دال بھائی ہوراں کولوں کندی ہے۔ اور بھی اس کی چیزاں چیک کرائی چھوڑنے آں، بھائی نے تے رکھیاں ہوئیاں۔ ٹھیلا لایا انہیں۔ شکریہ بھائی، اس نے نال رکھو نا۔ اور اس کے علاوہ جناب، انہیں جو کوئی دیر ہو، سارا سامان تو چیک کیندا۔ امین بھائی کی بھیجا تساں مٹر کنی چو، کیونکہ مٹر اساں کی اتھوں نہیں ملے، وہ بھی اساں تھوڑے جے شامل کرساں۔ اور یہ سارا سامان اساں اج انگلینڈ نی طرف روانہ کرنا۔ کوئی سامان اگے گڈی نے اندر موجود آ، وہ تساں جلی دسنے آں۔ آئی گیا میں گڈی کی اور تساں دسنے چلنے آں کہ اساں چپلاں نے جوڑے اج انشاءاللہ انگلینڈ نی طرف روانہ کرنے۔ اس سائیڈ چیک کرو، اکے جوڑا آ۔ اس طرح نے ایک کلر نے اے ترے جوڑے، اکے دو اس سائیڈ، اکے آ، اکے آ، اور ایک اس سائیڈ۔ نال دو کپڑے نے سوٹ بھی ہے، ایک اے سوٹ اور دوسرا اے سوٹ۔ اج اساں جیڑا سامان بھیجا انگلینڈ سٹوک نی طرف، ہن اساں آئے اتھے جتیاں آلی شاپ کی، تو اساں ایک چپلاں نا جوڑا کنا۔ اتھوں بوٹ بھی چیک کیندے اور ایک چیلا کندا سا، چیلا بھی چیک کیندا۔ گڈی کی جلی تے اساں کی دسنے آں بوٹ اور چیلا۔ اے بوٹ کندے، نال ہی سارے اتھوں چیلا کندا۔ الحمدللہ، اج اساں ایک فیملی کی راشن دتا، اس کے بعد جیڑے کچھ کم کاج سے او اساں کیتے، اور اس کے بعد ہن اساں پہنچی آئے ہیں بلوٹ۔ کچھ شاپنگ اساں کیتی اور ایک اج آرڈر اساں سٹوک نی طرف روانہ کیتا آ۔ اور تساں پتہ کہ میں دو ترے دن پہلے ویڈیو لائی سی کہ اساں ایک سٹور بھی اپنا لانچ کیتا، جس نے پر بے شمار لیڈیز نی جتیاں، کلاتھ ہوئی گئے، ٹریک سوٹ ہوئی گئے، اور بھی اس طرح نی بے شمار چیزاں اس نے پر موجود ہیں۔ تساں جے وزٹ کرو، تساں اتھوں بھی شاپنگ کری سکنے ہو سٹور پروں، لنک نیچے ڈسکرپشن کی موجود آ۔ اس علاوہ تساں اساں نے واٹس ایپ نمبر پر رابطہ کرو، واٹس ایپ نمبر سکرین پر چلنا ہوسی، رابطہ کرو۔ اگر تساں کی کسے قسم نی کوئی چیز چاہینی ہے، تساں اساں کی دسو، اساں اتھوں کنی تے انشاءاللہ تساں کی بھیجی چھوڑساں۔ دکات ہونا کہ ہر بندے کی سٹور نی نہیں سمجھ اچھنی کہ اساں سٹور پر جائی تے کس طرح آرڈر کراں۔ اس وجہ سے واٹس ایپ نمبر ہی اساں نا ہونا آ، تساں اساں کی اتھے بھی دسی سکنے ہو کہ اساں کی اس طرح نی چیزاں چاہینیاں یا پھر میں او اتھوں کنی تے انشاءاللہ تساں کی بھیجی چھوڑساں۔ باقی ہے کہ دعا ای کہ جنہاں باجی ہوراں اج راشن نا پیکج اس فیملی مارے دیتا ہے، اساں نے تھرو انہاں تک پہنچایا نے۔ اللہ پاک قبول فرمان، اپنا بہت سارا خیال رکھے، اساں کی بھی دعا کی یاد رکھے۔ اگر زندگی وفا کیتی، ایک نئی ویڈیو اور ملساں۔ اللہ سوہنے نے حوالے۔